السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران خلاف فوجي آپريشن اڳ ۾ شروع ڪرڻ گهرجي ها، ايران خلاف پابنديون ڪامياب آهن، تهران معاهدو ڪرڻ چاهي ٿو، پابندين سبب ايران تيل وڪرو نٿو ڪري سگهي. ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته پاڪ ڀارت جنگ ۾ 11 جهاز ڪيرايا ويا هئا، جنگ روڪرائڻ تي پاڪستان جي وزيراعظم منهنجي تعريف ڪئي. حڪومت هڪ ڀيرو ٻيهر پيٽرول 6 رپيا 51 پئسا في ليٽر مهانگو ڪري ڇڏيو، اگهه ۾ واڌ بعد پيٽرول جي نئين قيمت 399 رپيا 86 پئسا في ليٽر ٿي وئي. هاء اسپيڊ ڊيزل جي قيمت ۾ 19 رپيا 39 پئسا واڌ، نئون اگهه 399 رپيا 58 پئسا في ليٽر ٿي ويو، نوٽيفڪيشن جاري. پيٽرول مٿان ليوي ۾ 3 رپيا 86 پئسا لاٿ، ڊيزل تي ليوي ۾ 28 رپيا 96 پئسا في ليٽر لاڳو. سنڌ ۽ بلوچستان جا علائقا شديد گرمي جي لپيٽ ۾، ڄامشورو، شهيد بينظير آباد، سانگهڙ ۽ ٻين ضلعن ۾ گرمي پد 4 کان 6 ڊگري سينٽي گريڊ وڌيڪ، ملڪ جي مختلف حصن ۾ اڄ موسم گرم ۽ خشڪ رهڻ جو امڪان. جيواڻي ۾ 46، تربت ۾ 44، دادو ۾ 42، نوابشاهه ۽ حيدرآباد ۾ 41 ڊگري گرمي پد رڪارڊ. صدر آصف علي زرداري جو چين جو سرڪاري دورو جاري، صدر سان چين جي صوبي هونان جي پارٽي سيڪريٽري ۽ صوبائي گورنر جي ملاقات، ملاقات دوران اقتصادي تعاون، واپاري رابطن کي وسيع ڪرڻ ۽ عوامي رابطن کي هٿي وٺرائڻ تي خيالن جي ڏي وٺ، علائقائي ۽ عالمي معاملن تي به ڳالهه ٻولهه، صدر آصف علي زرداري چيو آهي ته پاڪستان ۽ چين سدا بهار ڀائيوار آهن، چين سان دوستي پاڪستان جي پرڏيهي پاليسي جو بنيادي ٿنڀ آهي، ٻنهي ملڪن جي دوستي جون پاڙون عوام ۾ آهن، پاڪ چين دوستي کي عوامي ۽ اداراجاتي سطح تي ڀرپور حمايت حاصل آهي، سياحت، هاء ٽيڪ صنعت ۽ زراعت ۾ گڏيل تعاون جا موقعا موجود آهن، ڪاروباري برادري ۾ رابطا ٻطرفي واپار ۾ اضافي لاء اهم آهن.